منچو من ترا گوشتگا وابا پاد کائے، برو اسپوسا مینت۔ تو اسپوس بارے مینتا؟ ترا گندے کار وش نبی، گوں لیمبوئیں دپا۔ انی مارا گوارا کو کوٹی نصیبا نی، تو شے اسپوس تا آپا کن۔ ای سردی آپ کئی دل کئے؟ بے مقصدیں چوک گپاں چا، داں اسپوس تا آپ نہ دے، گڑا کجا زندگ باں؟ سوچ اسپوس تا، کوپڑائی بادامی کش۔ منا اسپوست آپ دیگ لج کن۔ تو واقعی بے عقلی ئے۔ ادا زاناں کوئٹہ ایں، کوپڑا و بادام ردی۔ تو بکشی بادام زاں کوئٹہ ایں مندے، بلکہ ردی۔ کشی ہمیں اسپوستاں جنگے وراں گڑا مئے پائدو چی ما آپے دیں۔ بے سود، اگاں جنگے وارتے ترا ثوابے رسی۔ تو چشیں سکی ئے، گڑا جنگا پر ما آپے دیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ ئے ڈاڈ برابر ئے؟ شما شری ئے وش جوڑ ئے؟ الحمدللہ، شکر اللہ۔ تو وش ئے؟ شکر الحمدللہ، جوڑ وش خیریت برابر ئے۔ ما چہ وتی چینل نیمگا اتکگیں۔ جی ہاں۔ ماجد آدم فلم سے۔ ہاں۔ و مارا شمارا چیزی جست کنگی گے۔ جست کنگی گے؟ چونیں جست؟ منا و تعلیم میں نے۔ ترا کش تو جستن جواب بدے، من نشتگاں۔ تو زن من مردمی نہ سمجھے؟ ترا زن کجا تعلیم ما؟ تو من پہ میں بے تعلیمی ئے۔ وانگ باریگاں تو گوا۔ ما لبڑا گٹ کناں، رواں شہرا درچک جناں۔ درچک جتگاں ما، وارتگاں تو۔ تو نشتہ پروش والا جناں تے بچنے گو تو۔ بگو منی لب ڈوکا لگتگاں۔ تو اشتہ من پنچ بس نبی، 10 دانہ بارگاں کم کے پروش تیری من بکشی۔ شما پت چوک ممڑے، ما ادا جست کنگا شمیگا اتکگیں، شما مئے جستانی پسہ ء بدیے۔ صحیح گوشی مصدق، شما بیل وتی درچک شاتلاں، مئے جست ء پسہ ء بدیے۔ او بکنے جستا، بارے چونیں جستے؟ مئے جست اشیں، گوادر ء ماہیگ سک بازیں، بلے پیشی لاگراں چیا؟ پیشیاں بلکہ ٹی بی ہمے واسطہ لاگراں۔ چو گوادر پیشی کلگ ملگ جناں، بلکہ کراٹی ٹیا گتگاں۔ واجہ تو چونیں گپاں جنگا ئے؟ پیشی ما دنیگا کلگا نئیتا۔ ابا، پیشی میاؤ کاں، نکولی، بے سد۔ اے مئے جست پسہ نیا۔ ما شمارا یک رندی پدے گوشاں کہ گوادر ء ماہیگ سک بازیں، بلے ہنگا گوادر پیشی لاگراں۔ ایشی وجہ چی ایں؟ گڑا گوادر پیشی زنگاں۔ یے واجہ گپاں چا، پیشی زنا گاڑیاں کہ زنگ باں۔ اے گپ گڑا گوادر پیشی بزاناں، چیا لاگراں۔ بلے پیشیا، ما شمارا جستی کناں۔ بلو کالے ملگور ڈنا چی ایں؟ اشیا منا زاناں، ای ہم بیں بری لونجانا۔ ای جست رکایا کو ما شاں گوشگایاں۔ تئی جست پسہ ما زانگائیں چی ایں؟ تو زانگائی اے بگوشی چی ایں؟ ای پیمازیں۔ چری ماہو شمارا جستے کناں نا، گاڑی ہمے یکے نا تربتا روگیں۔ پشت ء کرائے کم تریں، سیٹ ء کرائے گیشتریں۔ ٹیل ہمے یکیں حسابا سوچگیں۔ نی شر شما بگوشے، سیٹ کرائے چیا گیشتریں؟ بلے، بلے واجہ، ما تئی گپ ء سرپد بیتاں۔ پشت ء تو نشتگے قربان ء، گاڑی جمپ ء جنانی سیٹ ء کپے، سیٹ ء کپے۔ سیٹ ء نندے، آرام ء۔ ہمے واسطہ کمو سیٹ کرا گیشتراں۔ یے، واجہ جستاں چا، یہ نی جستی ء، بر رہے من ترا بیواد بیگیں، یہ مئے جستانی پسہ ء نہ دیاں۔ شریں واجہ، ما شمئے دیوان ء اتکیں، مارا باز وشی بیت، ما نشتیں، کمو مئے ٹیم مرچی پاس بیت۔ او ما نی شمارا اجازت کنیں۔ انشاءاللہ دگہ ٹیم بیا کائیں، پدا جست پرسی کنیں۔ او یہ رندی شما مئے جست ء پسہ دات نہ کو۔ چاروکاں ما امید کنیں کہ مرچگیں شوٹ مئے کسانیں شمارا دوست بی، شما انچو مئے ہمراہ داریا کنے۔ او مئے دعا انت کہ اللہ تعالی شمارا ہر وہدا وش و سلامت بکن، وشین جمبر شمئے سرا مدامی ساچان باتاں۔ و مئے چیزے انچیں دوست و دوزواہاں، مئے سنگتاں، مئے براتاں، مارا فونی ذریعہ چہ رابطہ کنگا آیاں، حال احوال کنگا آیاں۔ و ایران ء چہ عبدالغفور ء، عبدالشکور ء، عبدالغفار ء، غلام رسول ء ما لک منتا گریں۔ و دگہ کسانیں مئے چاروکے ایران ء چہ شہاب ہوت ء ہم ما منتا گریں کہ آ مارا چارگا ایں، مئے حال و احوال کنگے مئے گوما۔ و کراچی ء چہ ما کہودا بلوچ ء ہم منتا گریں کہ آ مارا چارگیں۔ و مندا چہ اسماعیل بلوچ ء۔ انچو مارا بچارے، شیئر کنے، لائک کنے، کمنٹ بدیے۔ و مئے چینل ء نام ماجد آدم فلمز ایں۔ مئے چینل ء بچارے، سبسکرائب بکنے، لائک بکنے۔ و اے شمئے دلبڈیاں کہ ما ادا اتکو سریں۔ مئے کسانیں چینلی ء شما مارا دلبڈی دا، سبسکرائب کو۔ ہمے کسانیں چینل ماہ توکا سبسکرائب 1000 اچ برزاں۔ اللہ شمارا مدام وشحال بکن۔ انچو مئے ہمراہداری بکنے، انشاءاللہ گیشا چہ گیش ما کسانیں کسانیں کلپ بنائینے، شم سرا دیم they او شمارا کندینے۔ گھنٹی بیال مکنے۔